السلام علیکم ورحمۃ اللہ براتاں شما جوڑ ڈاڈو برابر زرنگ سلامت براتا مگو کہ مازی صحبات کو چابارا مریض یارتا بیمارستان گا پیشیں کہ مزید کتانی حساب کتا 16 مریض کورونائی چه دنیا شتا بیمارستان دو درن جو بھی ایک دا دیما ہے کہ مریض رہا توکا و یا کہ پوشت دریں ہرچی میری یا پوشت درا جے بنانتے سارتخانے ایر کنا نیما آنگو نشتا بیتے ہیں سجرت بیمارستان بیتے ہیں 16 یعنی مردوں کورونائی جو بھی مرتا ما جوست کو تو شی کورونائی ہے اور چیزیں مردم امبراس کا بھی تھا اتکان بیمارستان در دپا دن کا بیمارستان نرست کا پیسرا وفات بھی سہ چار مردوں اور دوشی انچو کہ آرتی تے بھاری چونے یا اسی ہے ویت وفات بھی سجے ہیں 7 لاش کردان بیمارستان دھرپ روشتا اصاب عراب بھی نے گا پیشیں کہ براتا ہوتی خانوادیان سرا بازک بکنے ہوتی لوگ مردمان سرا اشتہار براتی کے کوشش بکن کہ سکار نیستیں وسرا بازار در میں وسرا مرا جامتوں کا منندی یہ چیزیں بکنے یہ چیزا مذاق مگرے سخ سیلنے خدا مکان کا یک نفرے گپتے اور یکی نفر کے گپتے اڑا یہ خانوادے چوبی درو گپتے خانوادے 5-6 نفراں 5-6 نفراں بگری ہو ہاں چیچو مردم انچو آلو دیکھنا ہوتی آشنا ہمیں پہما بیماری بورد روان بھی نا نیاس لگا پیشیں کہ براتا ہر چیتا حد توان کہنی ارکسی دست رسی بائدیں وتی جندہ حفاظت بکن اور دیگران ہم بگوشی اگر یکیا ماسک نہ جتاش میں دیما کہ امین اسیتا بھی بکنتے کہ بی ماسک ڈننا درمیا نہیں وڑ پائیں وہاں مریض کے ہنگا بیمارستان بستریاں آوا جال بخشاں چاہ بارہ شاں واسنہ جاگہ نیستے ہیں ان بیمارستان توکا وخیر پترگا نیر گایاں اور یکی شتگا ہوتی مردمی چارگا اسی تختہ جاگا ہوتی تخت ہوتی جاگا اسی جالا واپتگا اصلا ہمیشہ جاگا نہیں چو گریوان آئی بیچارہ درد چی ایشی مریض ہے آل سا کرابا چو گریوان اچھی بیمارستان درد